السلام علیکم، شرف مندیں چاروکاں، ہر جاگہ سلامت باتے، کم و سکی مگنداتے۔ اور مرچی کہ ہستیں کہ رمضان دومی روچیں، اور ہنو شپیں۔ ما کہ ہستیں کہ روگا ایں ادا کوئٹہ ایں، دیم پہ مبارک ہوٹل ءَ۔ اے سنگت ءَ مارا پارٹی داتا، من و آصف ایں، اور دگہ ثابت رسول ایں۔ ما روگا کہ ہستیں کہ مبارک ءَ، اور سنگت دعوت ہم وریں، اور سنگت منتوار کہ مارا دعوت داتگے۔ اور دیمترا بیا ما شمارا پیش داریں، اور راہ و رندا پیش داریں، ہوٹل ہم لوکیشن پیش داریں۔ باقی اے شریں جوسر جاگہ، جوس موس ءَ رسی، بجیں آئس کریم آؤ، زبردست۔ بہرحال، کوئٹہ نو اے شپے سیزن ما شمارا پیش دارگا۔ رمضان ءِ شپ ءَ سک وشیں ادا۔ رش ایں، مخلوق ایں، آئی ءَ پہ دہیں ادا۔ ورگ و چرگ ایں، انجوائے کنگ ایں۔ اے جا نوکی آئس کریمی مچینی بنتا یا نونی؟ چی ہے؟ اے جا آئس کریم والا ہی۔ آئس کریم فیکٹری؟ یہ آئس کریم فیکٹری تو وی آئی پی آئس کریم چیز بھی رسی۔ اے سلیم کمپلیکس دیما کا ہے؟ کچھ ہے ایسے۔ نوکے بنے سے لائٹ وائٹ کے کم ترند ہے، چونکہ موبائل کور کنگا نہیں۔ بلے آئس کریم سنگت کا فیکٹری ہے، یا کہ اللہ بزن چی ہے، بلے ہمیں مسئلہ نہیں، ہمیں مسئلہ نہیں کہ دیکھ رہی۔ چی گوشے؟ اے جاگہ نام چی ہے؟ سلیم کمپلیکس دیم پمپ۔ پمپ، اچھا، اچھا، اچھا۔ سلیم کمپلیکس دیم پمپ کے وجہ کوئٹہ۔ ہاں، ہاں۔ اے کوئٹہ سائنس کالج ہے، سائنس کالج چونا سکا مشہور ہے، سائنس کالج ہے۔ کوئٹہ بیا انو اے موسم وش ایں، خاص کر رمضان ءَ سک وش ایں۔ ادا بھائی ما روڈ سرا اتکگا ایں، باقاعدہ ادا ڈول ایں۔ ہاں، تھوڑا اسپیڈ۔ خرچی دے دے، خرچی مرچی تو کرو۔ زبردست، بس اس کو دیکھو۔ بھائی، ادا روڈ ءِ سر ڈول جنوکائی ایں بس۔ اکس کہ دو چاپی زان و بے دو چاپی بکن، ناچ بکن۔ کسے کہ نزان اس کا انجوائے بکن تو برو۔ اے پرنس روڈ ہے ادا۔ اور اے جاگہ روگا، اے ایریا نام ہے پرنس روڈ۔ یہ وجہ پرنس روڈ ہے، ادا زیادہ تر بلوچی چوٹ رسی اور بازی سسٹم کہ جو ہمیں تربت چوٹ پیدا کا۔ اچھا۔ ادرا ہمیشہ۔ بلے بند نہیں، بند نہیں ہے؟ یہ انو ہم یہ بند بلے دیما کم پچی۔ اچھا۔ جی ہاں۔ مثلاً پیش داراں برے چوٹن جاگہ۔ اے لینا بھی چوٹ والا ہستے ہیں۔ ترا وڑ وڑیں ادا چوٹ رسی۔ پرنس روڈ ہے نا؟ جی ہاں، پرنس روڈ۔ چون گڑا ادا چوٹ مہنگا ہے؟ ادا آ سب مہنگا نہیں، بلے تربت ءَ گا چی باز آسان تریں۔ شریں چوٹ نا؟ جوڑی ہے، ادا زورے 1300 500، تربت 2500۔ جی بھائی۔ ایشاں چوٹ۔ چوٹ کو دیکھو، ادھر دیکھو۔ ایشی بارے؟ ایک نکالنا، تم کیوں دو نکال؟ ایشی وجہ تربت ءِ توکا کم از کم ابھی 2500 بھی۔ یہ کتنے کا ہے؟ یہ کتنے کا ہے؟ یہ 2500 روپے کا۔ پتہ یکی بھی۔ یہ باز گوشی ٹھئی تھی۔ نہیں، ہاں؟ باز گوشی۔ کتنا نمبر چاہیے میرے بھائی؟ 800، 700۔ چوٹ ادا شوق شوق چوٹ ہستے۔ کتنا نمبر چاہیے؟ اور انشاءاللہ مردم عید واسطے جوڑے پہ زور دے گے ٹیم بیا۔ بیا۔ اے کیا ہوٹل ہے یہ؟ شپروز؟ کوئٹہ ہوٹل، شپروز ہوٹل؟ اے ہم یک ہوٹل ہے۔ انوں ما ہما مین بازار ءِ توک استیں کوئٹہ ءِ، ما انوں ہمودا اتکگیں۔ بازار ءِ رش کش ءَ بچار، مخلوقات ءَ ترابی کٹینتا، ترابی ءَ رند نوں بازار ءَ لہتے شاپنگ کنگ ءَ، لہتے چکر ءَ انجوائے کنگ ءَ۔ بلے شپا گیشتر رش ایں۔ کوئٹہ شپا گیشتر رش ایں رمضان ءَ۔ ہاں، اور رمضان ءَ کوئٹہ سک رش ایں شپا۔ اچھا۔ بے تک سحور پچاں۔ سحور ءَ؟ سحور پچاں، پدا سحور ءَ بند باں، سحور ءَ ملا بانگا۔ پارٹی پدا روچ ءَ جاں وابا، ہاں؟ روچ ءَ جاں وابا، پدا انشاءاللہ ما 2 ءَ 3 ءَ پچ باں گڑا دیگہ تیاری ءَ۔ پدا تو سحور ءَ پچاں۔ کسے ءَ کہ کوئٹہ نہ دیست، بہرحال کوئٹہ بازار ءَ ماشاءاللہ پیش دارگا ہاں۔ بازار دورا کم کوئٹہ ایکمو۔ اے یعنی کہ پرنس روڈ ہے کہ نا، باقی ہما لیاقت بازار ہے کچھ؟ جی، لیاقت بازار، مین بازار ہے کوئٹہ۔ لیاقت بازار کچھ رہا؟ ہاں۔ میدا چو رش ہے، دل مین بازار بند رش بھی۔ ہاں، سک رش بھی، مین بازار نور وقت نے بھی۔ ہاں۔ ما نوں مبارک ہوٹل ءِ نزدیک ءَ رستگیں۔ نزدیک کن، پشت سیکل مارا نوں کستے مبارک ہوٹل ءِ بورڈ ءَ پیش داراں شنا۔ اے مبارک ہوٹل ہے، کوئٹہ ءِ مشہور ترین ہوٹل ہمیش ہے۔ مبارک الٹا نہیں؟ نہ، آؤ۔ آؤ۔ اچھا، اے مبارک ہوٹل ہے۔ بیا شما توکا پیش دارا۔ اب واجہ، واجہ دعوت اور ما مبارک کے توکا پترتگیں، نوں دیمترا باریں۔ دیمترا ہوٹل آؤ۔ کاؤنٹر ہیں، ہاں بھی کاؤنٹر ہیں۔ ما ہمشے سیڑھی ءَ لیک کپان ہیں۔ برزترا رونے انگا۔ اے اولی چی ءَ لیک کپے، مبارک ہوٹل کوئٹہ کہ کائے، اولی سیڑھی ءَ لیک کپے، اے تئی ٹیبل سسٹم ہے۔ بلے پارٹی کو مان جلنگ گوزی۔ بہرحال خوبصورت ہیں، جیسا کہ ڈیکوریشن ہے، لوکیشن ہے۔ جائے لازم ادا چکر بجنے۔ دومی ہے کہ کائے گڑا دومی تئی فلور یہ وڑا ہیں۔ اسے پارٹی نشتہ۔ اے مبارک ہوٹل ہے، دومی چی ہے نا؟ ہاں، دومی ہے، اسے ماشاءاللہ لوکیشن، ڈیکوریشن سک خوبصورت ہیں۔ بلے نوں ما کہ ہستیں کہ اے واجہ نا جست کنیں کہ مارا وارین چی؟ واجہ ہرچی ورے ورے۔ ہاں۔ اے تو ای مینیو ہرچی ورے ورے۔ اے واجہ دا مینیو ہستیں، اشیں۔ چی ورے، سلیکٹ کریں ہرچی چی بھی۔ اے انچی واجہ ہوٹلے۔ شرم مند چاروکاں، نوں ما ادا نشتہ و شر انجوائے کن، شر ٹیسٹ ہوا۔ تھوڑا ویٹ کرو۔ اچھا، عبداللہ جان، باریں اے بابت تو مرچی چی گپ جنے؟ ما اے بابت گپ چو جناں کہ ما اتکا مبارک ءَ ورگے ورگا، اچھا۔ رحمت غلام پارٹی داتا۔ بلے مہربانی۔ ہاں؟ مہربانی من گو۔ مہربانی۔ تی دست درد مکن۔ گو پادا یک جاگہ۔ چینل ءَ رحمت غلام سبسکرائب بکنے۔ او بلوچ بے سپورٹ بکنے۔ او دومی منی انسٹا I D میر عبدوست ہے۔ او لائک اور فالو ضرور بکنے۔ شی باز باز منتوار۔ سلامت باتے۔ تئی I D چی ہے؟ میر عبدوست۔ میر عبدوست، میر عبدوست ہے۔ انسٹا I D لازم آپ برو فالو بکنے، وزٹ بکنے۔ اور سنگتانی لک منتوار کہ مارا ادا مرچی پارٹی داتگی اور ما اشانی پارٹی انجوائے کنے۔ مئے چینل ءَ الم سبسکرائب بکنے، ہر جاگہ ءَ سلامت باتے۔ دیمترا انشاءاللہ مزید شمارا انچیں شوقیں جاگہ پیش داراں۔ کسی اگہ کوئٹہ ہات کہ مبارک ہوٹل ءَ لازم بیا چکر بجنے۔ سلامت باتے۔